السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھیڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ دوستو، میں ہیں ٹائم اڄ سرہیم وچ کھڑا۔ سرہیم دے ٻہوں زیادہ فائدے ہن، تو سارے فائدے ݙسیسوں کہ سرہیم دے کتنے فائدے ہن، کیا کیا فائدے ہن، اے اڄ دی ویڈیو دے وچ۔ تے تساں دوستو ہک مہربانی کیتی کرو، تہاݙا ٻہوں پیار وی ہے، تہاݙا جتنا شکریہ ادا کروں او تاں گھٹ ہے، لیکن کوشش کیتی کرو جے نویں اس آوݨ دے دوست ہو نا، تاں ایکوں گھنٹی دا بٹن آل تے گھن ڳئے کرو۔ کافی لوگ صرف ایویں کوں سبسکرائب مریندن چا تے آل تے کائنی مریندے، انہیں نوٹیفکیشن ساݙی ہر ویڈیو دا نہیں پہنچ سڳدا۔ تاں کوشش کیتی کرو تے آل تے گھن تے ڳئے کرو تہاݙا، کیونکہ کوئی ویڈیو ہی جیڑھی بݨاؤں اساں تاں انشاءاللہ تہاݙے نوٹیفکیشن پڄے تے تساں ݙیکھو۔ آؤ ناظرین، ہݨ ویڈیو شروع کریندے سے میرے سوہݨے بھراؤ۔ ݙیکھ سڳدو ناظرین۔ اے ہݨ پھل چا تے تیار تھی ڳئی ہے، بالکل تیار ہے۔ ساکوں ݙکھاوݨ دا مقصد ہی ہے۔ اے ہے وے سرہیم، ایکوں اساں سرہیم آکھیا ویندے۔ شروع شروع وچ جنہاں ایکوں رہیندے سے، جیڑھا ساڳ مشہور و معروف ساڳ ہوندے، پہلے پہلے ایندا ساڳ بݨیندے سے، ساڳ توں لطف اٹھیندے سے۔ ساڳ دے بعد ہی اے ݙیکھ سڳدو ناظرین، بڑا زبردست پیارا پھل ہے، خوبصورت پھل ہے۔ اچھا، ول آپاں ہیں جݙاں پکݨا ہے تاں ہیندے چوں آپاں بݨاوݨا ہے تیل۔ کیا بݨاوݨا ہے؟ تیل۔ سرہیم دا تیل وی کڈھا سڳدے۔ سرہیم دی تیل دے کٹھے کھل نکلدی، او وی مال بڑا شوق نال کھاندے۔ ول تیل دے وچوں آپاں اچار ٻہوں شوق نال کھاندے سے۔ اچار بݨدے۔ اچار دے بعد ٻیاں وی ہر چیزاں کافی آپاں گھر دے وچ رکھیندے سے، جیڑھا تیل سر واسطے وی استعمال کریندے سے، مالش واسطے وی استعمال کریندے سے، ہر چیز دے فائدے ݙیندے۔ تاں دوستو، اڄ دی ویڈیو تہاکوں پسند آوے تاں کمنٹ ضرور کریسو کہ اڄ دی ویڈیو تہاکوں ساݙی کیویں لڳی ہے، ضرور ݙسیسو میرے پیارے بھراؤ۔